تمام تعريفون الله رب العالمين جي حق ۾، جنهن جي ذات تعريفين جي لائق آهي. صلوة و سلام مڙني رسول مٿي، خاص آخري نبي محمد عربي صلي الله عليه واله وسلم مٿي. مسلمانو، هنٽاڻي ميڊيا ۾ مڙني کان وڌاري جنهن ڳالهه مٿي چرچا آهي، اليڪٽرانڪ ميڊيا هئي يا پرنٽ ميڊيا، وڌاري مان وڌاري بحث ۽ چرچا اسلام جي آهي. ڀارت جي اندر، پياري ملڪ هندستان جي اندر، وطن عزيز ۾ جيڪڏهن چرچا آهي ته رڳو وقف بيل، وقف، وقف، وقف. انهيء ڳالهه سپريم ڪورٽ سوڌي پڳي. اڇا، هي وقف ڪهڙو آهي تنهن جي باري ۾ چرچا ڪنداسون. خير، اموڪ ڏاها ۽ دانا هوشيار ماڻهو ته مڙئي ڄاڻين ٿا جي وقف ڪهڙو آهي، پر اموڪ 5% اهڙا پڻ آهن جنهن کي اڄ جو درس فائدو ڏيندو. خطبي کان پٺيان ڊائريڪٽ پاڻ ڳالهه ڪنداسون وقف جي. وقف هر اها جائداد جنهن جي ذريعي الله تعاليٰ جي رضامندي مقصود هئي ۽ ان جائداد جي ذريعي امت اسلاميه کي فائدو ڏني ۾ اچي. ٻه مقصد آهن جائداد مٿي. وقف ايتري هڪڙي جائداد آهي. ان کي اوهين سمپتي چئي سگهو ٿا. اها ملڪيت جنهن جا ٻه فائدا، اول نفعو، اول فائدو، اول مقصد الله تعاليٰ جي رضا، الله جي خوشنودي، الله جي خوشي طلب ڪرڻ، ٻئي نمبر تي امت اسلاميه کي ان جائداد جي ذريعي فائدو ڏيڻ. مثال ڏيان کي هڪڙي مثال جي ذريعي سمجهنداسون. مثال هي آهي ته صحابه ڪرام هڪڙي وڏي تعداد ۾ مديني ۾ هو پڻ هئا جيڪو مهاجر هئا، ٻئي ملڪ مان ٻي جڳهين تي هجرت ڪري آيا، جيئن مڪي مان هجرت ڪري مديني آيا. مديني وارن انهي کي ڀرپور ساٿ ڏنو، هر طرح جي مدد ڪيون، هر طرح جو سپورٽ ڏنو، پر قدرتي مدينو ان جي سرزمين ان وقت اهڙي هئي جي پاڻي جي تنگي هئي. مديني جي اندر هڪڙو نيس جنهن کي کوهه چوندا يا واء چون مشهور هو جنهن جو پاڻي تمام خاصو هو. کٽندو ڪين هو، پيتي جي لائق هو. نه پان مٿي الله جا احسان آهن. جام پاڃون وائين هڪڙو ننڍڙو ڳوٺ. اٺواڙي جي اندر ٻور آيو، ٻه درجن ٻور ٻيائي ڪري ويو، تنهن مان گهڻکرا مٺا. اي مڙهه پان تي الله جا ڪيڏا احسان چواجئين. سڄي مديني شهر ۾، مديني جي رياست ۾، مديني جي گاديء جي اندر، راڄڌاني مدينو ۽ پاڻي جو انتظام ناهي، نيس هڪڙو آهي، لڳ ڀڳ ان جو نالو بير روما، بير هتڙي نيس روما ان جو نالو، پڻ هو يهوديء جي هٿ ۾. پاڻي ڏيندو هو پيتي لاء، پڻ گهڙي جا پئسا ڪين لائيندو هو، سانڌاريء جا پئسا ڪين لائيندو هو، تنهن دينار درهم هلندا هئا. جهڙي هيل وڃي اهڙا رکو پئسا. عثمان صحابي مشهور جنهن کي عثمان غني رضي الله تعالٰي عنه چوندا. نه غني چواڻو آهي جي مالدار هو، سيٺ هو وڏو تنهن کي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه پلان بنايون جي اي نيس، اي ڪوئون يا اي کوهه مسلمانن لاء ڪري خاص ٿي وڃي ته سٺو. باء تاء ڪنهن يهوديء سين. يهودي چي مون کي وڪڻڻو آهي نه. خبر آهي جي روزانه هن کي آمدني ٿئي ٿي، روڪڙي آمدني، انڪم، جهڙي هيل اچي رکو پئسا. پوء حضرت عثمان ڪوشش ڪئي، تمام ڪوشش ڪئي. ايتري ڪوشش ڪئي، ايتري ڪوشش ڪئي جي جائز رقم کان ٻمڻي چومڻي ڪئي گهڻا وڌاري، ڪئي گهڻا وڌاري رقم ڏئي نيس ڳيڙي تر ان چئي جي توکي 50 ٽڪا ڏيندس، 50 ٽڪا هن ۾ منهنجو ڀاڳ. وڪئين پڻ سڄو نه وڪئين. حضرت عثمان چيو اهي ٺيڪ آهي. ايگريمينٽ ٿيو، هڪڙو ڏينهن حضرت عثمان جي قبضي ۾ هي کوهه، هڪڙي ڏينهن يهوديء جي قبضي ۾ کوهه. حضرت عثمان مديني ۾ چرچا ڪئين ته اڄ پنهنجو وارو آهي، پاڻي ڀري واري ڪيو. صحابي ۽ صحابيات ڪوشش ڪيو، ٻين ڏينهن جو پاڻي ڀري لاٿو. فري آف في سبيل الله. يهوديء سوچيائين ته هڪڙو ڏينهن عثمان کي فائدو ٿيندو ۽ ٻيو ڏينهن منهنجو آهي. ۽ ٻيو ڏينهن اتي ويٺو هو، ڪو پاڻي وارو آيو نه، هيل آوئي نه، سانڌارو آيو نه، گهڙو آيو نه، پکال آوئي نه، ٽانڪي آوئي نه. واٽ ناري ناري سانجهي جو ائين جي کيچو ٺلهو کڙي گهرين ويو. هي ڪو وري پلان سوچيان ته هاڻي ڪنهن کي ڀاء گهٽ ئي آهن. جت روپيي گهڙو ڏني ته جي اٺين آني ڏيان ٿو. معنيٰ سستو اچي ڳنهي. ٻئي ڏينهن حضرت عثمان جو نمبر آيو، صحابي آيا، ٻه ڏينهن جو پاڻي ڀري لاٿم. خير پنڊ اعلان ڪيائين ته هاڻي اٺ آنا گهڙي جا. وٺو پنڊ ٻئي ڏينهن. ويهي ويهي لوڻا ڦيرين واٽ ناري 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 ناري. ٺلهي هٿين ويو. روز جو گهاٽو، روز جو گهاٽو، روز جو گهاٽو. نه ٻئين کي ٽپري ڏيئي پڇا ڪئين ته چئي هو عثمان پئسا نٿو ڳني، هو ته فري ۾ ڏئي ٿو، نه چئي ٿو ڊبل ڀري واري ڪيو. تير ڪينڪ آرسيو. ان زماني جا جيڪي 12,000 هئا، تنهن ۾ اڌ ڏني وين. پر حضرت عثمان هن کي چيو، هان سڄو ڏي، تنهنجو 50 ٽڪا رهيا، اهي مون کي ڏي. تير ان زماني جا ٻارهين هزارين ۾ حضرت عثمان اڌ گيڙين، پر وري جر ٻيو اڌ واپس گيڙي، تير 8000 ٻيا ڏني. ٻارهن ۽ اٺائي سمجهي سگهو ٿا، اهي دينار درهم هوندا، چانديء وارا. هاڻي هي نيس ٿي ويو حضرت عثمان جو. اعلان ڪيائين چي پاڻي ڀريو في سبيل الله. فائدا هڪڙو امت کي نفعو، ٻيو آخرت ۾ درجو ملي الله جي رضا. انهي کي چواجي ٿو وقف. جنهن ٺاهي ڳالهه شروع وٽ آخر سوڌي سوئي، اهو وقف تنهن جو مندو سمجهي ويو. جيڪو نندر ۾ هئا، انهي کان خالي حضرت عثمان جو نالو نه نيس جو سنئون ٻيو ڪيئي خبر ناهي. قرآن جي هڪڙي آيت آهي، لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون، چوٿون سيپارو شروع جي. هرگز هرگز نيڪيء جي ان درجي تي اوهين نٿا پڄي سگهو، جيستائين اوهان جي پسنديده چيز الله جي راهه ۾ خرچ نه ڪيو. ابو طلحه سوئين انصاري صحابي تيار ٿيو، پنڊ جو باغ هو، باغ ترت چئي ته هي مسلمانن لاء وقف ڪيان ٿو. آ ايريو وقف، وقف انهي کي چواجي ٿو. پياري نبي جو فرمان آهي، انسان وفات ڪئين، هاڻي ان جي نيڪي وڌي نٿي. نيڪي جيڪي ڪئين تنهن جو ثواب ته کپي ٿو، پر نيڪي جي بڙوتري اها نٿي ٿي، وفات مٿي پوري ٿي وئي. پڻ تري اهڙا ڪم آهن، مرڻ کان پٺيان پڻ اهي نيڪي وڌي ٿي. چوپڙي ۾ نه اهي ڏٺي ۾ پڻ سمجهي ۾ عجيب ڳالهه لڳي ٿي. جي انسان دنيا ۾ ناهي پر هن جي چوپڙي ۾ نيڪي وڌي ٿي، رجسٽر ۾ نيڪي وڌئي. تنهن مان هڪڙو نيڪ اولاد جيڪو مائٽن لاء دعا گهري ٿو. ان نيڪ اولاد جي دعا جي وجه سين مائٽ جا درجا وڌيا نيڪيون وڌيون. پاڻ ان پيء جي زمين جا کيتر جا هر چيز جا مڪان جا وارث ٿياسون. کيتر جي ڪنڍي، ڄار، ٻاور، ٻير، هر سيڙهو سيڙهي جي پاڻي جا وارث ٿياسون. حق ئي بڻجي ٿو ته انهي لاء هٿ کڻي دعائون گهرون، انهي کي دعائون ڏيون. ٻيو منڌو دنيا ۾ انسان ناهي پڻ دين ڇڏي ويو، دين علم ڇڏي ويو. اهڙو علم جيڪو علم نفع بخش هئي، امت کي نفعو ڏيندو رهي، اهو علم ڇڏي وارو پنڊ تا دنيا ۾ ناهي پڻ ان جي علم جي برڪت، علم مٿي فائدو، پرافيٽ، قبر ۾ ملي پيو، نيڪيون وڌين پيون. مثال، مثال هي ته ڪتاب لکين، مڙني کان وڏي مثال ڪتاب چوپڙي نه، مولوي عبدالرحيم رحمة الله عليه هي پاڻ مڙني کي ڇڏي ويو. هيڏا پاڻ جيترا جو اوترا ويٺا آهين، اوترا سي سرحد کان اوترا پاڻ رهياسون، ڪم سي ڪم ڏيڍ ٻه لک ته پاڻ ڪڇ ۾ رهياسون. هي مولوي عبدالرحيم جي محنت، ان جو علم پاڻ کي ڇڏي ويو آهي، ان لاء ڪري نفعو، نفعو، نفعو. الله ان جي قبر مٿي ڪروڙان رحمتون نازل ڪري. تريو اصل وقف سمجهڻو آهي. تريو معاملو او صدقة جاريه يا صدقه جاريه ڪري ويو، جنهن جي ذريعي ان کي نفعو ملي پيو، ان جو اجر وڌي پيو. صدقو ٽي قسمين جو آهي. هڪڙو صدقو غربت مٽائي لاء پاڻ ڪيون ٿا، غريبين کي ڏنو انهي واپرائي ڇڏيو. ٻيو صدقو وقف کي ٽيڪي لاء ڪري ڏيون ٿا، وقف جي بڙوتري لاء ڪري ڏيون ٿا. ٽيون صدقو پنڊ وقف جيڪو وستو ڪئي اي ان اي ٻئو قيمتي چيز آهي. ٿورو کن جي سمجهي سمجهه ۾ اچي به ويو منڌو ته اڃا کلو چونداسون. وقف تمام مسجدين ئي وقف ۽ مڙئي مدرسا وقف ۽ ايتري وقف آهي ڪرو هاڻي هاڻي سمجهابو جيترا يتيم خانا مڙئي وقف تمام قبرستان وقف مسلمانن جا جماعت خانا ۽ مسلم سماج واريون مڙئي وقف. پڻ مسجد وقف آهي، مسجد جنهن زمين مٿي اهي وقف آهي اني ان مسجد لاء ٻيو پٽ جنهن ڏنو، جت ڏنو، جيترو ڏنو، اهو پٽ وقف آهي. مدرسو وقف آهي، مدرسو جنهن پٽ مٿي رهيو، اهي وقف آهي. ان مدرسي لاء ٻيو پٽ جيترو جوڙيو، جت جوڙيو، جنهن ڏنو، اهي مڙئي پٽ وقف آهي. قبرستان ان جي پوري بائونڊري، واڙ جي اندر ساري زمين وقف آهي. يتيم خانو جت بلڊنگ سڄي وقف. جنهن زمين مٿي اها زمين وقف. انهن هن يتيم خاني کي ٻي جنهن پلاٽ ڏنو، کيتر ڏنو، مڪان ڏنو مڙئي وقف. هاڻي اها ئي حجي سمجهنداسون ٿوري کن مثال. ڀڄ شهر پٽ ڪيترو مهانگو آهي؟ تمام مهانگو آهي. گليريا مسجد جماعت اهل حديث جي پهلي مسجد ۽ تاريخي مسجد ۽ مرڪز آهي. يوسف سوتا رحمة الله عليه تنهن جي هن مسجد ۾ ڪڏهن ڪه گونج هوندي هئي. ان هنٽاڻي بهو عاليشان مسجد بني وئي آهي. جيڪڏهن 5-10 روم ڪنهن هن مسجد لاء ڪري ڏنا ته هي مڙئي وقف. هڪڙو ايڪڙ ان ۾ ٿورا گهڻا گوٺا گهٽ وڌ ان شهر ۾ ان مسجد لاء ڪنهن زمين ڏني ته زمين لاء زمين کي وقف چونداسون. مسجد جي وقف زمين آهي. مدرسو هڪڙي هنڌ، انهن جي زمين جڳهه جڳهه تي ئي وقف. اڇا پان ۾ اوڇو آهي هي منڌو، جي مسيت کي پان نه سرندي جهرا صفا سختي ٿئي چي ڏيو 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 تهرا جيرو ڪهرنڊي وڪئي تنهن مان ڪيڪ مسيت کي ڏيون. پڻ اهڙو ٻئو مشڪل آهي جي پنهنجا گراس ڍڳ هئا تنهن مان ٿورو گهڻو مسيت کي وقف ڪري ڏيون، اهڙو پا ۾ آهي نه. مسيت وقف، مدرسو وقف، يتيم خانو وقف، قبرستان وقف. سماج واڙيون مسلم سماج واڙيون مسلم جماعت خانه ۽ مڙه وقف ۾ شامل آهن. اني ٻيون ڍڳ چيزون رهيون، مون کي نه ڪو نالو اچي ٿو نه ڪو مون کي انهي سان ڪو نسبت آهي، پر امت جون مڙه چيزون آهن وقف ۾ شامل آهن. ڀارت جي اندر مسلم حڪومت ٻهو گهڻيون صديون هلئي، ڪئي سو ورهيه هلئي. هاڻي مسلم امت جني آهي هندستان ۾. ڀروچ هتي اسلام سويرو آيو، تمل ناڊو تنهن جي آڙ تي ڪيرالا رهيو، ڪيرالا جو مالابار اتي اسلام سويرو آيو، پنهنجي آڙ تي سنڌ تنهن جي اندر اسلام سويرو آيو، حتيٰ ڪه سنڌ مان ٿيندي ٿيندي پنهنجي هن ڌرتيء تان محمد بن قاسم ستياويهه ورهين جو، تاريخ ۾ 17 ورهين جو لکيل آهي، اصل 27 ورهيه، 27 ورهين جو تر آيو، راجا داهر کي سامهون مقابلو ڪيائين. ڦري ڦري اديپور سڌي پڳو هو. هي اسلام آيو. جي اسلام آيو ته اسلام کي پهرين مسيت جي کپي ٿي. ان ٽاڻي وٽان مسيتين چالو ٿي ويون هيون. ان زماني وٽان. پوء ڀيرا مندر صاحب لڳتو جڏهن انسان وفات ڪندو ته ڪيڏانهن نه ڪيڏانهن هن کي ڌرتي داخل ڪرڻو پوندو ضرورت پئي قبرستان جي. امت جا ٻچا يتيم ٿيا، يتيمين کي سنڀالي لا يتيم خانا بنيا، مسلمانن جون سماج واڙيون بنيون، ڪميونٽي هال جنهن کي چوندا، مسلم ڪميونٽي هال، گرانٽ واري نه. خير ان زماني وٽان هي مسيتي، مدرسا، هي قبرستان، يتيم خانا هي هلين پيا، هي وقف چالو ٿيو، چالو ٿيو، هڻندي ڪٽيندي اسلامي دور آيا، غير اسلامي دور آيا، هڻندي ڪٽيندي ايسٽ انڊيا ڪمپني آ وئي. ايسٽ انڊيا ڪمپني انگريزن جي ۽ ان قبضو ڪرڻ شروع ڪيو ڀارت تي، قابض ٿي وئي. بهادر شاهه ظفر آخري مغل بادشاهه همايون جي مقبري تي هو، ان کي هتان پڪڙي ڪري رنگون کڻي ويا ۽ ٿوري کن ڏينهن ۾ اتي هن جي زندگي پوري ٿئي. اڏا جن جي آخري ويڌي ٿئي. هتي اسلامي دور ٿيو پورو. آخرڪار انگريزن کي ڌڪو ڏني لا ڪري ڀڄائي لا ڪري آزادي جو فتوو جي ڏيواڻو ته اهو اهل حديث ڏنو هو. ڪئي جنگي ٿيون انگريزن کي سامهيون. لي the ڪر ڀارت جي آزادي 47 ۾ ٿئي. 1947 ۾ آزادي اني 1923 ۾ وقف تنهن جو ايڪٽ سي تيار هو. تنهن کان پهرين پڻ هو ائين نه جي نه. ڪئي مسلمانن جون مسيتي مدرسا تنهن مٿي انگريز ناجائز قبضا ڪئين اني انهن جو غير استعمال ڪئين. تڏهن مسلمان زبردست شور ڪيو جاڳيا، جنهن جي وجه سان انگريز کي پنڊ جي پارليامينٽ ۾ وقف بل پيش ڪرڻو پيو. مسلمانن جي مطالبي مٿي 1923. خير هلي پيو 25 ته مطلب هڪڙي صديء مٿي ٻه ٽي ورهيه ٿيا. تنهن کان پهرين پڻ وقف هو اني وقف چيزون هيون پڻ دستاويزات ائين يا ناهي اني اهڙو ته هو ڪي نه جي هاڻي پٺيان اهڙي قوم اچيندي اهڙو قانون اچيندو جنهن ۾ جڳهه جڳهه جو ڪاڳريون پيش ڪرڻو پوندو. پنج پنج ست ست صدين جون مسجدين ڀارت ۾ اڄ پڻ موجود آهن. جهونيون مسجدين. جهونا ڪيئي يتيم خانا موجود آهن. انهن جا ڪاڳريا وقف جا ڪيان آيا. الغرض هي وقف هليو هليو 47 ۾ آزادي ٿي. مسلمان ۽ پنڊ جو بچاء ڪيون. تحفظ اسان کي کپي ٿو اسان جي مسجدين کي، اسان جي مدرسين کي، اسان جي قبرستان کي تحفظ کپي، حفاظت کپي ٿي، جنهن کي پروٽيڪشن چونداسين کپي ٿو. تنهن لاء 47 ۾ آزاد ٿيو ۽ 1954 ۾ نويسر وقف بل سي پاس ٿيو. پوء ان ۾ اموڪ مسلمانن جا مطالبا آيا، اموڪ رهي ويا. ڦري مسلمان مطالبا ڪندا رهيا، ڪندا رهيا، مسجدين ۽ مدرسين کي بچائي لاء ڪري 1984 تنهن ۾ نويسر وقف بل تنهن ۾ ترميم ٿي پر مسلمانن جا مندا رهي ويا حتيٰ ڪه پچاڻو ۾ نويسر بابري مسجد پٺيا ڪئي ورهيه کمي ان ۾ سڌارو وڌارو ٿيو وقف ۾. وقف قاعدي سر ڀارت سرڪار جي هڪڙي منسٽري پان چئي سگهون ٿا، جنهن جو تعلق مسجدي، مدرسه، يتيم خانه ۽ مسلمانن جي اهو جائداد جيڪو الله جي رضا لاء ڏنو ويو ۽ امت جي فائدي لاء ڏنو ويو. پوء وقف ترٽو، شيعا وقف الڳ، سني وقف الڳ. الغرض اهي وقف هليو، مرڪزي وقف، صوبائي وقف. 1900 پورو ٿيو، 2000 وٺو، 2000 ۾ ٻه ڦيرا هي بل هليو، حتيٰ ڪه هاڻي نئون کرڙو پاس ٿئي ٿو. ان چرچا پوري هلي پئي. سدن پاس ڪري ڇڏين. سپريم ڪورٽ ۾ اٽڪاء، مسلمان جڳهه جڳهه تي مظاهرا ڪيو ويو جي نه کپي کرڙو آهي ڪرو ان ۾ ڪرو نفعو آهي ڪرو نقصان آهي. حڪومت چئي ٿي اني هميشه اونڌا چشما پهرائين. ان کرڙي جي ذريعي مسلمان عورتن کي اسين لاڀ ڏينداسون، غريبن کي لاڀ ڏينداسون، يتيم ۽ بيواهن کي لاڀ ڏينداسون اني جيترو ان ۾ گهوٽالو، غبن، ڀسٽاچار ٿئي ٿو وقف ۾ اهي مڙئي روڪينداسون. اهي حڪومت پنڊ جو پڪس رکي ٿي. حقيقت ائين آهي. ته مڻي کان وڏو اهو منڌو جنهن جي اندر وقف کي نقصان آهي اهو هي آهي ته وقف جو چيئرمين اٿوا ڪميٽي تنهن ۾ اهو انسان داخل ٿيندا جيڪو لا اله الا الله نٿا پڙهائين ان لا اله الا الله جو انڪار ڪيئي ٿا. اهو آيا، جي اچي ويا ته مسجدين جا مٿي وڏا ٽرسٽيء، وقف مسجد جو وڏو ادارو، مدرسي جو مين ادارو، ان مسجد ۽ مدرسو، قبرستان، يتيم خانو، سماج واڙيون، مسلم سماج واڙيون، انهي مڙني جا وڏا ٽرسٽيء، وڏا مسلم، وڏا ٽرسٽيء، وڏا متوليء، 100% مسلم ناهي، ٻين ڌرم جا پڻ هوندا. جي هو پنڊ جي ڌرم کي کينچيندا ته پنڊ جي ڌرم کي جي کينچيو ته هن مان جيڪي نفعو، لاڀ، هو پنڊ جي حساب سي چئي سگهين ٿا، جي قاعدو قانون هيئن رهيو. ڪنهن جو قاعدو؟ انهي جي هٿ جو، اسلام جو نه. ڀارت ۾ مڙني کان وڌاري ٽي ادارن وٽ زمين آهي. ريلوي وٽ وڌاري آهي، انڊين آرمين وٽ وڌاري آهي. ايتري انڊين آرمي ۾ جل سينا، ٿل سينا، وايو سينا تري اچي ٿي. ٽئين نمبر تي انهي ٻنهي پٺيان جي زمين وڌاري آهي ته وقف وٽ وڌاري آهي. انهي جي نظر هن وقف جي زمين مٿي آهي. سچر ڪميٽي ته ائين چئين ته 9,00,000 ايڪڙين کان مٿي آهي پر حقيقت ۾ تنهن کان تمام وڌاري وقف وٽ زمين آهي. هاڻي اها زمين انهي کي هضم نٿي ٿئي. نئين کرڙي ۾ ئي پڻ آهي جي آء جيڪي وقف ڪيان تنهن مان خالي 33 ٽڪا وقف ٿيندو باقي 66 ٽڪا اسان کي مزا اچي ويندو ڏئي ڇڏينداسين. جيڪڏهن وقف جي زمين ٻئي ڪنهن قبضو ڪيو آهي، نئون قاعدو، 12 ورهيه گذري ويا ته وقف جي هٿان نڪري وئي، هي ان جي آهي. ان جو مطلب ممبئي شهر جي اندر رلائنس واري جي وڏي بلڊنگ، جيڪو ڀارت جي مشهور بلڊنگ، ممبئي جي اندر وقف جي زمين يتيم خاني مٿي ناجائز طريقي تي آهي، 12 ورهيه ته گذري ويا، ان قاعدي جي مطابق هتي وقف جو ڪيئن نه وڃي ان کي ڏئي ڏيندا. اهڙي گهڻي زمين آهي ۽ گهڻي جائداد سمپتي آهي. ان قانون ۾ مسجدين کي خطرو آهي، مدرسائين کي خطرو آهي، قبرستان کي خطرو آهي. يتيم خاني کي خطرو آهي، اسلامي جائداد کي خطرو آهي، هر طرح جو خطرو آهي، تنهن لاء امت اسلاميه لامبند ٿي ڪري جڳهه جڳهه تي مظاهرا ڪري ٿي، جي هي کرڙو پسار نه ٿيو کپي ان پسار ٿي ويو ته بيشڪ مسجدي مدرسين کي پنج پئسا لاڀ جي جڳهه تي نقصان ٿئي وارو آهي. پاڻ ائين ڪيون ڀروسو. چي ابا هو ته مڪي ۾. جهر مڪي کي ڪرائڻ لا ڪري ابرا آيو ته الا ابابيل هلائين. الله جو گهر ۽ الله حفاظت ڪندو. الله پاڻ کي انهي گهرين جا محافظ بنايائين. پنهنجي پڻ ڪي ذميداري بني ٿي. ان ذميداري مٿي جاڳروت ٿيون. پنڊ جي ذميداري سنڀاليون. پنڊ جي ذميداري نڀايون.